پاکستان مسلم لیگ نون ءِ راہشون خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ عدم اعتماد گچین کاری اصلاحات ءِ واستہ آرگ بوتگ ءُ عمران خان ءِ گورا اکثریت پش نہ کپتگ۔ ملک ءَ جنگل ءِ قانون ءِ گنجائش نیست۔ قومی اسمبلی اسپیکر ءَ مروچی ووٹنگ کنائینگ ءِ وعدہ کتگ۔ انسانی حقانی بنجاہی وزیر شیریں مزاری ءَ گوشتگ کہ جمہوریت دوستیں حاکمے چہ عہدہ ءَ دور کنگ ءُ نوکینے کارگ پاکستان ءِ جوڑ بوگ ءَ گوں امریکہ ءَ مئے راہشوناں بہا زوریت ءُ بیہار داں۔ اپوزیشن ءِ لیکہ امریکہ ءِ غلامی ءِ زر ءِ لیب انت۔ پاکستان تحریک انصاف ءَ وتی 20 گسر گپتگیں باسکانی ہلاف ءَ قومی اسمبلی اسپیکر ءِ گورا ریفرنس جم۔ ریفرنس ءَ گل ءِ چیئرمین عمران خان ءِ نیمگ ءَ اسپیکر ءَ دیم دئیگ بوتگ۔ ریفرنس پارٹی ءِ چیف ویپ عامر ڈوگر ءَ اسپیکر ءِ حوالہ کتگ۔ 20 باسکانی ہلاف ءَ ریفرنس آرٹیکل 63 اے ءِ درچ ءَ جم دئیگ بوتگ۔ دری کارانی بنجاہی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ ڈپٹی اسپیکر ءَ ووٹنگ ءَ مکن نہ کتگ، بلے ہارس ٹریڈنگ بوتگ، آ ہم آئینی نہ بوتگ۔ مروچی پاکستان نگیگیں جاورانی آماچ ایں، مروچی راج ءَ فیصلہ کنگی، مارا چو زندگ بوگی، راج ءَ اے فیصلہ کنگی کہ دری ملک ءِ پندل سازگ ءُ سرکار بدل کنگ ءِ واستہ تحریک عدم اعتماد جم دئیگ بوتگ۔ پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ اسپیکر ءَ پیسرا آئین پروشتگ، نوں توہین عدالت کنگ ءَ ایں۔ آمید گس ءِ فرمان ءِ سرا عمل کنگ ءُ ووٹنگ کنگ بہ بیت۔ عمران خان ءِ گورا اکثریت پش نہ کپتگ، نوں آ چہ ووٹنگ ءَ تچگ ءَ ایں، مروچی ہم ایوان ءَ موجود نہ ایں۔ آ نوں وتی دفاع ءَ کت کنگ ءَ نہ ایں، اگاں ملک ءَ پلگاریں گچینکاری بوت، عمران خان پروش وا۔ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ سیاسی بحران ءِ سبب ءَ معیشت ءِ سر منفی اثر کپتگ اَنت، شرح نمو 5 درسد گیش بوگی ایں۔ الیکشن کمیشن ءَ 90 روچانی تہا گچینکاری کنائینگی ایں۔ اگاں تحریک عدم اعتماد سوبمند بہ بیت، گڑا پدا ہمے سرکار جوڑ کنیں۔ پاکستان پیپلز پارٹی ءِ شریک چیئرمین آصف علی زرداری ءَ گوشتگ کہ سیاست ءِ سیادی نگیگ کنگ نہ باں، ابید یک مردمے ءِ گورا درستیں سنگتاں پاکستان ءِ گہتری ءِ واستہ گپ بوت کن۔ منی یکیں لوٹ ایں کہ مروچی ووٹنگ کنائینگ بہ بیت۔ پینل آف چیئرمین امجد خان نیازی ءَ قومی اسمبلی دیوان ءِ سروکی کتگ۔ آئی ءَ گوشتگ کہ آمید گس ءِ عزت ءُ شرف کنگ مئے درستانی ذمہ واری ایں، بلے آمید گس پارلیمنٹ ءِ معاملہاں دستمانجنی کت نہ کن۔ آئی ءَ اسمبلی ءِ باسک ءِ بستار ءَ سوگند وارتگ اش کنائینتگ۔ مسلم لیگ نون ءِ ربالکار مریم اورنگزیب ءَ گوشتگ کہ اپوزیشن ءَ سرکار ءِ ہچ شرط نہ منتگ، مئے ایجنڈا یکین ایں، عدم اعتماد ءِ سرا ووٹنگ۔ اسپیکر عدم اعتماد ءِ سرا ووٹنگ ءَ دارگ ءَ ایں ءُ آئین ءِ ہلاف ورزی کنگ ءَ ایں۔ سپریم کورٹ ءِ 7 اپریل ءِ فیصلہ ءِ سرا دوبر چاری ءِ درخواست سپریم کورٹ ءَ جم داتگ۔ آمید گس ءِ فیصلہ ءِ سرا دوبر چاری درخواست اسد عمر ءِ نیمگ ءَ جم دئیگ بوتگ۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ ڈپٹی اسپیکر قومی اسمبلی آرٹیکل 5 ءِ درچ ءَ رولنگ داتگ ءُ اے رولنگ آئینی ایں۔ اسپیکر اسد قیصر ءِ سروکی ءَ قومی اسمبلی دیوان، شاہ محمود قریشی ءِ گشتانک ءِ نیام ءَ اپوزیشن ءِ جاک ءُ سلوات، جاک ءُ سلوات ءِ سبب ءَ اسپیکر اسد قیصر ءَ قومی اسمبلی دیوان مہتل داشتگ۔ دیوان ءَ تحریک عدم اعتماد بحث برجاہ۔ نون لیگ ءِ صدر شہباز شریف ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءِ نظریہ ءِ ضرورت پہ مدامی کل ءُ کسارت کتگ۔ 7 اپریل ءِ روچ ءَ پاکستان ءِ تاریخ ءَ جوانیں روچے۔ آمید گس ءِ اسپیکر ءُ مزن وزیر ءِ درآئینی گامگیج رد کتگ۔ سپریم کورٹ ءِ فرمان ءِ درچ ءَ ہاؤس ءِ کاروائی دیما برگ بہ بیت۔ مروچی پارلیمان ءِ نوکیں راجدپترے نقش کنگ ءَ ایں۔ ایوان ءَ سلیکٹڈ مزن وزیر ءِ راجدپتری پروشے دئیگ بوت۔ اپوزیشن لیڈر ءِ چیمبر ءَ پارلیمانی راہشونانی دیوان، دیوان ءَ پیپلز پارٹی، بلوچستان عوامی پارٹی، ایم کیو ایم، جے یو آئی ءُ ایدگہ گلانی راہشوناں بہر زرتگ۔ اپوزیشن ءَ گوشتگ کہ اسپیکر ءِ گورا نوں ووٹنگ ءَ ابید دگہ ہچ آپشن نیست، نوں سرکار ءِ گورا دگہ ہچ کارڈ پش نہ کپتگ۔